سلام تخطاتلتنا زي channel كم يكنيهم لو مون كلنا تتغمنا تعبينا نزبل كوارس إذا غريب له نايلو ما أرستي كاب تمرتاتنا يسوع كريستوس متأتيا هنتي أجد عسيد بمثلا جيروز مهارو لجزي بزح مثلا يستكم تتمرتي أم منفساو قدايو عبي ترجم كله خلو أبزن نبرلو معالتاوي وتناون عبي ملقتي زلوا that's why تتمرتي أنا منفساو سبكت جبريل يكون التمرت جن معلتها ونطفتاتنا very practical ስለዝኾነ ያምፅያ ዘለኹ እዚኣ ትምህርቲ እዚኣ ዛንታ እዚኣ እንታይ ትብል ምስላ ዘርእን ዘረኣይን እያ ትብል ሓደ የሱስ ሓደ ዛንታ ይነግሮም ሓደ ዘረኣይ ዝተፈላለየ ዘርኢ ኣብ ዝተፈላለየ ቦታ እናዘርአ ኸይድ ከሎ እዛ መልእኽቲ እዚኣ ምስ ኩልና ኣብ ኩሉ ንጥፈታትና ሂወትና ትኸይድ ስለዝኾነት ካብኣ ብዙሕ ክነምሃር ንኽእል ኢና ኢለ ያምፅያ ዘለኹ ቀጥታ ናብቲ ትምህርቲ ኽና أمبارنا إلى مارس تمرتنا the lessons from the story of a farmer and seed يعتبر or seed تاي مالتيو قد من عبت تمرت متهاونا قرب تلاقي حربايتانا تمرت كبكم إذا تمرت زيا كاب متحفها متياتا تقصية هجن تمرتك عند كاب حد عبي philosophical way عبي motivational speakers نبرة جيم رونز بحال عبي legends نبرة عبد زين هو ديله كابو كاب تمرتاتو زمت يعني رامو درجة بعبي تتحسو كاب فلفليو أبناتنا كايدا خا قرب adjust جريا له تا story مالتي so مجمريا قد ما كنت كبكم way background of the story the story is about an ambitious farmer التاريخ نحد أزيو حيل زنبرو دليل زنبرو تصبيت زنبرو كبصحز دليو علامة زنبرو السب يتنصبرق he had an excellent seed أزيو صبغ زخونة زر دما نيرو بلو زر نيرو ስለዚህ تزر نسو زرو زنبري أزيو صبغون top quality نيرو and he kept on sowing كل ጊዜ ድማ ስርሑ ናይ ምዝራእ ቀጻሊ ይቕጽል ነይሩ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ምዝራእ ይቕጽል ነይሩ so the seed could be an opportunity an idea a product a thought እቲ ዘርኢ ንብሎ ዘለና ንብረት ክኸውን ይኽእል ሓሳብ ክኸውን ይኽእል ዕድል ክኸውን ይኽእል ዝተፈላለየ ነገራት ክኸውን ይኽእል ዘርኢ ናይ እኽሊ ጥራይ ጌርና ንርአዮ እቲ ሓሳብ ናብ ኩሉ ጽላት ናይ ህይወት ክኣቱ ዝኽእል ምዃኑ እየ ክሕብረኩም ዘሊ ቀፂልና ድማ the sower went out to sow the seed እቲ ሓረስታይ ድማ ኩሉ ጊዜ ወፂኡ ይዘርእ ነበረ እዚአን ጥቕሲ ዘርኣይ ኩሉ ጊዜ ይዘርእ ነይሩ ኣዝዩ ብሉእ ዘርኢ ነይርዎ ሕልሚ ዝበፅሖ ነይርዎ ዓብዪ ሕልሚ ዝነበሮ ሰብ እዩ ነይሩ ስለዚ እቲ ዘርኢ ድማ ዝተፈላለየ መለክዕ ጌርና ክንቐጽል ኦኬ ገለ ካብቲ ዝዘርኦ ዘርእታት ይብለና some fell on wayside ገለ ካብቲ ዝዘርኦ ዘርኢ ኣብ መንገዲ ሰብ ዝኸደሉ መንገዲ ወዲቑ ክዘርእ ከለኻ ምናልባት ደቂ ሓረስቶት ኮይንኩም ከምዚ ጌርካ ክዘርእ ከለኻ ገሊኡ ናብቲ ኸይድ ገሊኡ ናብቲ ኸይድ እዩ ከም ንፈልጦ ኩሉ ግዜ ስለዚ ገለ ካብቲ ዘርኢ ናብ መንገዲ ሰብ ዝሓልፎ ወይ ሓመድ ኣብ ዘይብሉ ወደቐ ይብለና so some were eaten by birds on the sideway ኣብቲ መንገዲ ስለ ዝወረደ ድማ ዝሽፍኑ ሓመድ ስለ ዘይረኸበ ድማ ገሊኡ ብኣዕዋፍ ተበሊዑ ይብለና ኣሎ ስለዚ እንታይ ማለት እዩ get this birds will get some of the seeds ኣዕዋፍ ገሊኡ ትዘሪ ክወስድቑ ምዱብ እዩ እንታይ ማለት እዩ ዝኾነ ነገር ክንዘርእ ከለና ገሊኡ ኣዕዋፍ ክወስድኦ እየን ቁሩብ ድሕሪ ተመሊሰ ከረዳእኩም እየ for example ንኣብነት ተዋሃብካ ዝቐለለ እዩ ትምህርቲ ይቕርብ ኣለኹ ኣነ ኣብዚ ኩሉ ግዜ ቪድዮ ንኩሉ ሰብ ይቕርብ ኣለኹ ብዙሕ ሰብ ድማ ንኽርእዮ ዕድል ኣለዎ ነቲ ትምህርቲ ማለት እዩ ሕጂ ንኽርዳእና ኢለ ኣብነት ዝበኩም ዘለኹ the content is good and useful እቲ ኣነ ዝቕርቦ ዘለኹ ትምህርቲ ንማንም ሰብ ክሕግዞን ክዕብዮን ናብ ፅቡቕ መንገዲ ክመርሖን ይኽእል እዩ ብዘየገድስ ኣብ እንታይ ደረጃ ኣሎ ንኩሉ ሰብ ክሕግዞ ይኽእል እዩ እቲ ሕቶ ግን ኩሉ ሰብ ዶ ይጥቀመሉ ነው እቲ ዘርኢ ይዘርእ ኣለኹ ኣነ ናይ ዕቤት ናብ ዝለዓለ ደረጃ ንምብፃሕ ሂወትካ ንምቁፅፃር ሓዳርካ ንምዕራይ ፍቕራዊ ሂወት ፅቡቕ ዘበለ ሂወት ንኽትነብር ዘርእታት ይዘርእ ኣለኹ ገሊኡ ግን ኣብ ሓላፍ መንገዲ ኣብ መንገዲ ስለ ዝወርድ ዝኾነ ሰብ ኣይጥቀመሉን እንታይ ማለት እዩ ገለ እቲ ዘርኢ ናብ ሰባት ናብ ኩልኹም ክበፅሓኩም ይኽእል እዩ ገለ ሰባት ግን ኣይክጥቀመሉን እዮም
التمرت خب كله تسفاي قرصانين مهنياتو ገለ ሰባት ክጥቀሙሉ ከም ዘይክእሉ ጽቡቕ ክነሱ ዘይጥቀሙሉ መሊላ ህይወት ብዙ ነገር አለ ብዙ ዝተጻሕፈሉ ኣብዚ ግዜና ክንጥቀመሉ ንኽእል ግን ኣይንጥቀመሉን ኢና ገሊኡ ትስኻ ትዘሮ ኣብ ዝኾነ ዕዮና ህይወትካ ንዕዋፍ ምዃኑ ንፈልጥ ንሰብ ዘይኮነስ ንዕዋፍ ክጥቀሙሉ ከም ዘይኮኑ እቶም ሰባት ንፈልጥ ባት እንታይ ማለት እዩ ዝናተይ እዩ ካልኦት እውን ከምኡ ትገብርሉ ኣዝዩ ጽቡቕ ነገር ትገብሩ ትህልው ግን ሰባት ኣይጥቀሙሉን ኣለዉ What does that mean? كم يو؟ قال لك كابت زري سبعي كونن عواف تكملين كاد سب كتكملين ويك whatever أنت هاي كنت أقداسي I have to keep doing regardless how many watch it أنا التزغربة زلقة تمرتي حمش سبي رأيوه حمش تميتي رأيوه حمش تشعر رأيوه حمسة شعر رأيوه التتمرتي التسرحي التمزرعي كقتل كخيل علني قمت له أباهم بزاي قدس انتهي تقبر لهم تزروهم زروه كني سبات قبلوا who cares nobody knows والحادث بتفلتيلن and nobody cares you shouldn't care about it بزاي أبوخ قدس يبلكان كني سمي عمو كني تقطعتي لهم كني عبيملو نسو ناتم حلافنتي أنا مزرعي حلافنتي بتاستو هابت نتسقع كزرق خلالن that's the message قلت غلطه some fell on rocky grounds قليهم أب أخاوحن أمان زبوز حبوتا وديقو تزر إسغازر كايو تاي مالتي some fell on rocky grounds where the soil is shallow أب تأمان أخاوحن زمزعو حيدة حمد زنبورغن بزو حمد زينبورو توم عوز بقول عوز وردو قليو نابكم وريدو زر خلاها نابون كورس لزخل ኣብዚ ክንት ቃልና it doesn't depend on the quality of the seed ኣብ ሓደ እምኒ ወይ ኣብ ሓደ ከውሒ ዝመልኦ ንእሽተይ ሓመድ ዘለዎ ባይታ ዝወረደ ዘርኢ ብዘይገድስ እንታይ ዓይነት ፅባቐ ነይርዎ እቲ ዘርኢ ኣይክበቁልኒ ንነዊሕ ኣይክቕፅልን እዚኣ ክነስተውዕል ክንክላልና እቲ ናተይ ትምህርቲ ወይ ናትካ ትምህርቲ ወይ ናትካ ፀጋ ኣብ ገሊኦም ሰባት ንነዊሕ ክቕፅል ኣይክእልኒ ብዘይገድስ እንታይ ዓይነት ብቅዓት ዘለዎ ኳሊቲ ትምህርቲ ትህብ ኣለኻ ወይ እንታይ ዓይነት ስራሕ ትሰርሕ ኣለኻ ኣብዚኦም ሰባት እዚኣቶም ኣብ ገሊኦም ኣይክሰርሕን and this is ስለምንታይ ከምኡ ኢልካ ዝሕተተሉ መልሲ የብሉ ስለምንታይ ከምኡ ኮይኑ we don't know this is how life is ስለዚ እንታይ ማለት እዩ here the seed starts to grow but the first hot day weather it down because it has no strong roots ኣብዚ እንታይ ብለና ኣሎ ኣብ ልዕሊ ከውሒ ኣብ ሓመድ ንእሽተይ ዝነበሮ ቦታ እቲ ኣብኡ ዝወረደ ትዘርኢ ክበቁል ጀሚሩ እዩ ሕቶ ግን ፀሓይ ብርትዕ ምስ በለት እኹል ሰራውር ስለ ዘይብሉ እኹል ሓመድ ስለ ዘየለ ሰራውር ክሰድድ ነቒፁ ይመውት ኢሉና እዚ እንታይ ዘንፀባርቐልና some of you start to take action ገለገለ ሰባት ካብቲ ዘርኢ ናትካ ተበጊሶም ትምህርቲ ወሲዶም ክብገሱ ይጅምሩ ዕብየት ክርእዩ ይጅምሩ ግና እቲ ዕብየት ናቶም ሱር ስለ ዘይሰደደ ንእሽተይ ንፋስ ምስ ሃረሞም ፀሓይ ምስ ሃረሞም ክነቕፁን ክገጥፍዎን ኣብቲ ናይ ቀደሞም ክመለሱ ይረኣዩ why because life is just like that ዝበዝሐ ሰብ ከዓ ከምኡ ምዃኑ ዘሕዝን many people are like that ዝበዛሕና ከምኡ ኢና ጀሚርና ኢና ንገጥፎ ኣይንቕፅል ፅቡቕ ነገር ምስ ሓዝናዮ ኣይንነኺስና ኣይንቕፅል ኢና ኩሉ ግዜ ይነግረኩም ኣብ ተግባር ፀገም ክህሉ እዩ ድኻም ክህሉ እዩ ሓያል እዩ it doesn't matter ክንደይ ግዜ ሰሚዕኩም ኣለኹም ትፅቡቕ ምኽሪ ክንደይ ግዜ ተነጊሩኩም ኣሎ ክርስቶስ እውን ቀደም ኢልዎ እዩ እቲ ናቱ ትምህርቲ ኣዝዩ ፅቡቕ እዩ ነይሩ ሂወት ዝህብ እዩ ነይሩ ባኒ 5 ዓሳ ን5,000 5 ባኒ ን5,000 ካብዘየለ ዘሎ ዝሞተ የተንሳኣሎም ነይሩ ንሽዑ ይኣምኑ ነይሮም ድሕሪ ቁሩብ ግን እቶም ፈሪሳውያን ምስ ተዛረቡ እዚ ከምዚ ገይርኩም ይባህልኹም ከምዚ ገይርኩም ዘሎ ድሕሪት ይምለሱ ነይሮም exactly ንዑ ዘጋጥሞ ዝነበረ ኣብ real life is the same ፅቡቕ ነገር ትንገር ከዕብየካ ዘኽስቕል ትምህርቲ ትንገር ትቕበሎ ድሕሪ ቁሩብ ግን ይነቅፅ ኣብቲ ዝድለ ዓወት ኣይብፅሕን ስለዚ እዚ እውን ክፋል ናቱ ምዃኑ ክንርዳእ ንላልና some fell in thorns ገሊኡ ኣብ እሾኽ ዘለዎን ኣግራብ ዱር ዝኾነን ወዲቑ ይብለና ኣሎ some seeds
went among the thorns. It starts to grow, but the thorns choke it down and it dies. ኣብቲ ኣብ መንጎ ኣግራብን ኣብቲ ኣብ መንጎ እንታይ ኢና ንብሎ ቀድራ ዝዓይነቱ ዝወረደ ሽዑ በቂሉ ሓመድ ኣለዎ ፅቡቅ ሓፍ ክብል ምስ ጀመረ ግን ጨቢጡ ክዕብዮ ስለዘይክእል ክመውት ይጅምር ማለት እዩ። ስለዚ ራእይዎ እቲ ዘርኢ ናብ ክንደይ ቦታታት ይወድቕ ኣሎ ከመይ ኢሉ ግን ዘይዓቢ ዘሎ ኣብ መወዳእታ ኣብቲ ዕላማ ንክበቁል ኣይኮነን ንክፈሪ እዩ ንክሰምዕ ኣይኮነን ንክትዓቢ ንክትፈሪ እዩ እቲ ዕላማ። ስለዚ ኣፍርያት ክበፅሑ ኣይከኣሉን እዚኦም እውን the thorns are እንታዮም ከዚኦም ኣሻኳት ቀራናታት ነቲ እኽሊ ክዕብይዎ ጨቢጥ ንከይዓቢ ጨቢጦም ዝቐትልዎ ዘለዉ እንታዮም እዚኦም እዚኣቶም ከዓ ኩሎም እቶም ንሕና ንህቦም ነቕርቦም ምኽንያታት or excuse እቲ ፅቡቅ ነገር ተቐቢልናዮ ደሚርናዮ ዘርኢናዮ ክዓቢ ምስ ጀመረ ክንዲ ማይ ነስትዮ እኹል ማይ ንኸይረክብ እኹል መግቢ ንኸይረክብ እኹል ፀሓይ ንኸይረክብ ጨባቢጥና ስለንሕዞ ዝተፈላለየ ምኽንያትና ገበርና ኣነ ከምዚ ኮይነ ከምዚ ኮይነ ከምዚ ኮይነ ከም ስለዝኾን ከምዚ እናበላ ነቲ ማይ ክሰቲ ዝግብኦ ዝነበረ ኣይነስትዮን ነቲ ፀሓይ ክረክብ ዝግብኦ ኣይነፅትዮን እንታይ ይኸውን ኣብ መወዳእታ ነቒፁ እውን ይመውት ክዓቢ እኳ ፍርያም መሬት እኳ ዋላ እኳ እቲ ታሕቲ መሬት ፍርያም ተነበረ ኣብ ላዕሊ ምስ በቆለ ግን እኹል ዝኾነ ምክንክን ስለዘይረክብ እቲ እኽሊ ክዓቢ ክፈሪ ኣይከኣል። እንታይ ማለት እዩ እዚ ምስ ትምህርትን ኣነ ዝቕርቦ መብዛሕትኡ ሰብ ርግፀኛ እንድሕር ተዓጊሱ ሰሚዕዎ ክዓብየሉን ክጥቀመሉን ይኽእል እዩ። እንታይ ግን ይብል ነዊሕና ግዜ የብለይን ሎሚ ናይ ፊልም ክርኢ እየ ሎሚ ኩዕሶ ክርኢ እየ ናይ ገለ 20 ደቂቕ 30 ደቂቕ ዘይብሉ ሰብ የለን። ናይ ግዲ ናተይ ትምህርቲ ትረኣዩ ይብል ኣለኹም ከምዚ ናተይ መሃር ክመፅእ ከሎ ግን ብርግፅ 5-6 ደርፊ ኣከታቲልና ክንሰምዕ ፀገም የብላን ግዜ ንረኽበሉ ኢና ነው ወይ ክንደይ ናይ ሕሜታ ናይ ባእሲ ናይ ንዓኻ ግዜኻ ዝበልዓልካ ሓጎስካ ዝዘርገልካ ነገር ንኽትሰምዕ ወረን ገለን ንኽትሰምዕ ግዜ ኣለና መብዛሕትኡ ግዜ ሓሶት ኣይንዛረብ it's just the reality. who are you መን ስለ ዝኾንና ኢና 30 ደቂቕ ክልወና ዘይክእል we have time it just our priorities are different. ቀዳምነታት ንህቦም ዳዮም ካልኦት ኮይኖም በር ግዜ ክንስእና ይንኽእልን ኢና ንትምህርትና ንዕቤትና ፍርቂ ሰዓት ክንስእን ማለት ሓሶት እዩ። if that's the case then you're not even living. እሱ እንድሕር ኮይኑ እቲ ኩንነት ናይቲ ህይወት ትነብር እውን የለኻን ከተስተውዕል ክትክእል ኣለካ። ስለዚ እቲ ኤክስኪውዝስ ንገብሮ ክንጥንቀቐሉ ክንክእል ኣለና። እንታይ ይብለና ኣሎ don't let little things cheat you out of bigger opportunities. ንኣሽቱ ነገራት ንኣሽቱ ክስተታት ካብ ዓቢ ትምህርትን ካብ ዓቢ ዕቤትን ንህይወትካ ክቕይር ካብ ዝኽእል ክኸላልፈካ ከተፍቅድ ካብቲ ዕቤትካ ክሰርቀካ ከተፍቅድ የብልካ። ዝተፈላለዩ ምልክታት ሒዞም ክመፁና ይኽእሉ እዮም እዚኦም ክንጥንቀቕ ግን ኣለና ነቲ ዕቤትና ነቲ ንለውጢ ተበጊስናዮ ዘለና ይሰርቀና ከይሉ እቲ ኤክስኪውዝስ ቅቡል ኮይኑ ክስማዓና ይኽእል እዩ ቅቡል ዝበሃል ኤክስኪውዝ የለም ኩሉ ከም ቅቡል ኮይኑ ክስማዓካ ክእል ግን ቅቡል ኣይኮነን። ቅቡል እንታይ ነይሩ ግዜ ሂብካ ዕቤት ናትካ ስንኻ ንኸይስካ ክሰርሕ ከለካ እሱ እዩ ነይሩ ትቕቡል እሱ ኢኻ ነይሩ ተሓላፍነት እቲ ካልእ ኩሉ ምኽኒትን ምኽንያታትን እዩ ኣብ መወዳእታኻ ምኽንያት ኮይኑ እዩ ዝተርፍ እምበር ለውጢ ኣየምፅኣልካ። ቁፅሪ 5 some fell on the good ground. ኣብ መወዳእታ some fell on the good ground. ገሊኡ ኣብ መወዳእታ ኣብ ፍርያም ሓመድ ወዲቑ ትዘርኢ ይብለና ኣሎ። Now you have to remember the sower kept on sowing. ኣብዚ መጀመርያ ኣብዚ ጠጠው እንተዝብል ነይሩ እንታይ መጋጠመ ነይሩ ለውጢ ይመፀን ክሳራ ኮይኑ ተረፈ። ዕላማ ግን ስለዝቐፀለ ዘርኢ ምዝራእ ንጎ ተንስዩ እናወፀ ምዝራእ ስለዝቀፀለ ነቲ ፍርያም ሓመድ እውን ረኺብዎ ስለዝረኸቦ ድማ እንታይ ኮይኑ እቲ ኣብ ፍርያም ቦታ ዝተዘርአ ክዓብን ክፈርን ምዃኑ ናይ ግድን እዩ። ስለዚ እቲ ዕላማ እቲ ፍርያም መሬት ምርካቡ እንታይ ነይሩ እቲ ምስጢር ቀፃሊ ተስፋ ከይቆረፀ ስለዝቐፀለ እዩ። ኣብ ህይወትና ክንብገስ ከለና ዝተፈላለዩ ነገር ዝኸልፉና ከምዚ ዝተፈላለዩ ገሊኡ ኣብ መንገዲ ወዲቑ ዝተረግፀ ገሊኡ ኣብ ኣሻኽ መሬት ገሊኡ ኣብ እምኒ ዝተፈላለዩ ጎነፅነፅ ናይ ህይወትና ከጋጥሙና እዮም። እዚ ክርዳእና ክኽእል ኣለዎ። ኣብ መወዳእታ ተቐፂልና ግን እቲ ፍርያም መሬት ክንረኽቦ ኢና እታ ናትና ማዕፆ ክንረኽባ ኢና ክንዕወተላ ድማ ኢና። ስለዚ እቲ ምስጢር ኣብዚኣቶም ገይሩ ጠጠው ዘይምባል እዩ እቲ ምስጢር ናይቲ ዓወት
زين خلنا نسأل كذا. So finally the seed falls on a good ground. This always happens if you keep on moving. أمودة تفريام مريت تفريام حمد تزفري قبل تعيو كي تحللك انت تعيرك انت قتيلك نجوه أب تسيم العمقة كتقالس تفتينك انت وعيلك انت حديرك انت دقيمك تتعودون كبت عقلي انت يبلنا أبتي صحيح some produced 30 some 60 كالو دما 100 سلازي أبتي فريام حمد زودوق زر دما قال يوم 3 قال يوم 6 قال يوم 100 فريوم يبلنا تحتو جن سلامنتايتم 3 زفريو 6 زي فريو سلامنتايتم 6 100 زي فريو سلامنتاي we don't know زي حج ملس يبلا انتخونا جن اتبع 3 كفر له 6 كفر له 100 كفر له that's a question الساينا نقبر نخل why سلامنتاي كم جينا وش أتينا ملس يبلو أبتزانتا كريستوس أجلت سلازي أتزلاتا نعا كتفر مخال نسيت عندي سلازي أبعتنا وش أتينا سلامنتاي الزخينو كنبل يبلنا رشدشته عند حقنا هاي استمرتي انتهي تمل اختنا هاي استمرتي ترو بزوج تعقل يسأله تكندس حمرتنا هاي تمرتنا هاي زنترينا يوم no matter how good your seed it won't grow in the wrong grounds بس آخر أنا أقرأ بزاي قدس أنت عين الزرع حيزنا لنا أنت عين الزرع علنا أنت عين الكل أنت عين بقعت لنا أبتف الريام حمن تزي تزريو أي كفرني هاي مالتيو بزاي قدس أنت عين تهبول لنا أنت عين تخلوتات تقاطات توهيبنا له أبتن إحنا كنواسعلو أبتن إحنا كندمعلو نخل في الريام مريت تزي كيدنا نخن عوازر لنا تقا تسبيبي نخن عوازر لنا عدل تسبيبي سلازي أبتكواليت نايزر خازي كونس لك معرت زري تباقة ناي تزري تباقة ناي تحمد ونا قداسي سلازي اتن إحنا توهيبنا زلو تقا أبتن إحنا خنصعوتولو نخل بايتا كركب كله ترايو في الريام محمد رغيبو بقوي لك خيز دخل كالي دما أتكزالنا يكونتات ونكن كيران كلالنا سقاتاتنا تبايتان كله خلق نحنا نبرول زلنا أكبابي نحنا نقربهم زلنا السبات نحنا مسوم جزينا نتفزلنا السبات ندحر زي يفقدونا وي تزأكل سبيس وي كونتات سلدي فقدنا تغينو كن عبن كن عببونون عين غلينا سلازي كل جزي أبتزرعين تراي أيكونن أسألوا لا تزرعين فعي لكم تزرعون بلوتي لكم ترى يدليو ground مريت فريام مريت يدليو نكعبي زياكة تسألوا لا أخذ كل لكم نفع سب عندنا بلوس خنا كلا تهليو أخول بايتان ده تفتيروا له كعبن كسسنن أيكني زيادة توالف then if you keep sowing excellent seeds every day some for sure will fall in the good ground زيادة قمت على هذا معالتاوي صبغ زخونه زرعي معالتاوي كزرع انت جميركا زرع توعيلكا حدا معالتي التبلوز حمد كترغبو يخا ابزي ولا كبلوز سبن بلوز زرعني هالو انت حري قصال زي دغم كوين قصال زي بلحت كوينو نزي بايتا زبكا نغير يلنا ابزي بايتا يدلينلاكا صبغ بايتا كله تبايتا جن انكا زبلاكا سب يلن you have to find it كما يجيركا تروبو you have to work hard day and night you have to try experiment كتفتن كتمرامر استفل علينا جماعة نقايا يركخ تروح تكلها لك that's where you find it أبي بيت هيكون أنا example كبكم زت مرتك جمرة خلوه I started with كم normal جميرة بتا أنا زخلو كحق زي قليل يزبلكو كمهر جميرة سمعت ريوانير نو نعرف تير أيوة لا يزبلني أيوة من البات كحق زيكم يقولي I know كم زحجز because it took me a lot of years بزوج زي وسيد الله نتي أنا كفلت أزخالكو نسبات كفلت أز فتنزلوه بزوج زي وسيد الله كل سبا يكونوا كندو جزيان كندو تسقطات نزلوه بعلو فحيرون خرابة لك كم زع إله بحر عدي حنت إله قعدت كلها تستي بخالة الربا نفسه كفنا إله قعد خلني يركو دي كالو كيكونن تحتاجن أيرلنيو حنت إله تأكل تقينا أوكي كالي إله قد دقم تقول نفسه كفسبنا إله زخعت له من قدقن كل يبلون ترى دادي خا حد سب إله قعد كله تحري جردين قبراله تحري خال تمالتيو
تحقاقيسكا نفسه كف استفلالي ጸጋታት ናምጻኻት ህይወት ይቀልል ነፍሱ ከፍ ሰብ ኩሉ ዘልዮ በዓል ክገብር ተኮይኑ ግዜ ይጥፍእ ደሎ efficiency የለና exactly ንግደፈስ ስለዚህ ትምህርቲ ምስ ኣምጻኹ እንታይ ክገብር ጀሚረ ቀጻሊ ከቅርብ ጀሚረ ቀጻሊ ውሕዳት ሰባት 100 ሰባት ዝርዩሉ 200 ሰባት 10 ዝርዩሉ 20 ሰባት ዝርዩሉ ግዜ ነይሩ ድሕሪዩ ግን እቲ ትምህርቲ እና ኣነውና ኣመሃራና ቀየርኩ ትሕዝቶና ሓየልኩ ናኸልኩም ስከትኩ ሰባት እውን ክፈትዎ ጀሚሮም ምፍታው ጥራይ ዘይኮነስ ከተግብርዎ ጀሚሮም ክዓብዩ ጀሚሮም ሕጂ ብዙሕ ሰብ ከም ዝዓቢ ዘሎ ይፈልጥ ይዓቢ ለና ትብሉ ግን still it's not enough እቲ ትምህርቲ ሲ ንኩሉ ሰብ ክጠቅም ዝኽእል ይፈልጥ ያን why are not using it ከም ትጽሑፍ እቲ ዘሪ ኣይኮነን እቲ ዘርኣይ እውን ኣይኮነን እቲ መሬት እዩ ትባይታ ሰብ ተቀባሊ ተቀቢሉ ክጥቀመሉ ኩሉ ኣይኮነን ዝኽእል ምስ ግዜ maybe right now not ሰባት ካብ ንዖም ዝጠቅሞም ትምህርቲ ክመሃሩ ወረን ካልእን ክርዩ ይቀሎም ካብ ንነፍሶም ንካልኦት ክዕብዩ ንካልኦት ንከብቱም ይሕሾም ስለዚህ that's the reality መወዳእታ the very very important measure your daily success by the seeds you sow not by the fruits you reap عوتناتنا كل جزء معلتها عوتناتنا بمنتاك اللي كعلنا زرع زرعنا أيوه مبر فروتاتا زأكبنا أيوه كون يبلو انتهي مالوتي زي قلل عبيلو معلتاوي زنببنا أيوه زعينا أيوه ترينيز قبرنا أيوه استخطاتلنا أيوه السود أخن قطر على نمبر معلتاو زقتنا أيوه نأتاو زقبرنا ترى أين رأي السود رأي يكون عود بسعكا التزرعات نسخات تزرع أو تزرعي كزر كله أموداتا وحو زريو بزح يكرك سلازي معالتاوي تروح انتاي نيرو مزرع سلازي كنزرع لنا نمزعينا استفل عليه فلطاتات كنزرع خنكل لنا مزياتهم تمليسهم كتغمنا إذا أنت زي أنا قدام يزفلطان نيري I never thought I will share it with you like this إذا أنت زي حنا معالتم ساهم شير كبرز بالحساب أي نبر نكفلط أغلو سمعية تماهير الله تقييماتني دسيلاتني حموش لجزية تملال سمعية because it was so damn true حق سلازي نبره تنكاف مسج سلازي نبره تتمرتسي إني منفساو نتذكر رايد يكون a practical life نارنا so practical مخانو simple غير يحلفاتا كريستوس تتمرتسي لم تايكم يحلفاني رتم تمهارو ناتو زي تمهارو يوم نيرهم سلازي زردهم زخل بتحرشاي نيرو but it was so powerful message أقداسي ملأخت زنبارو تمرتي نيرو philosophical كتري خلاهم أزيا أقداسي ملأختن تمرتن قد مغلطش تنقر زانتا has so much of meaning today لو مون أبزي جزي powerful زخون ملأختي نعين نعاخن كلوت أنا زخل ملأختي اللو سلزي زيات تمرتزيا كابتي practical تمرتنا يسوس زمت أتكوينا جن نعنا نفس وكفنا كتأغمنا كتعبينا نفسنا كنفتشن كاوتا بقيسنا لما كل جزي نعب أبيت كنمرح أذيا طعمنا تخلص بالكو يعني راه أنبار كم توترو أبز channel زي أتحساسبنا معباي أكتبا بيزنس لنا الرأيان تكبراونة معباي بزوحة تفكير أبزن كل تارستي زيادة حيلي يزد قن دما تبغ لمدتات كنا معبل كاب حماق لمدتات دما خن إلا كل جزء زت حساس من زمهرن تمرتلني ثم نمجو مرياترو نزول لهم شي ميجورجي بهال جيدرار أبزبل channel نهراتيهم بزح مهارة حستوتات زخون فيديوهات علني برقص طريقهم guarantee تعبيكم هيوتكم كل وقت نقل سلامتكم بلاكم الله because I have seen many people بزح حسابات تلويتنا هيوتنا نعبل لنا يبلونا له إذا أنا لو متمرت بفلا ينتهم تعبي جميركم زلهم يا تملك don't stop أتعو كتبلو يبلكم كتعبيو كتقصلوا لكم مغنياتات أي تفتروا علامهم ترايريهم نابا تفكيركم سرحوا أب كتبا وي أب فاينانس وي أب بيزنس توسخ تمرتي وي أبيت وي أجباب كم مهارن كفلت ندل يزبل نطلون برايفت كلاسز هلني أب تنسخاتكم حساباتكم بريد أب زجبركم له قربوا ما أب فيسبوك أب جورجو درار وي أب إيميلي شمكم تخمتوا لعدن كتمهاروات دلي عودن حبروني بفلاي أب ستوك ماركت أونلاين بيزنسز كميجر كاتخفت كميجر كا real business استغفت مخرن مهر تمرتن علني سلازي نعوز تفكر تمرت ذا اليوم كربون تقولوا كم وترو يبلات أني توم تعبيون
هيوت كتقيرون جميركم زلهم don't stop please just move forward بزي قد استا عينت مغنياتات يقاطمكم الله يتكم يتهابن قميت قصلوا توم كومنت ناغبركم نتناتكم نجار تنغرو زلهم دما تعبيهم زلهم تحبروا زلهم دما نخالو تنقاقحون موتيفيت تقبرهم مثل زلهم بليز نعين كلای كتعبي خلهم زياده كسرح كم زلني يحجزون لهم نايلوم تمرتي ابز تودي الله بحصير غزي بخال تمرتي كساب نمص تحانكونو تشاو